باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما شمئے میڈیا باز باز شکریہ ادا کنیں کہ ہر وقت شما مئے گپاں برتا دیما سر کتا۔ انچو کہ مرچی مئے ماہیگیرانی مشورہ بیتا، میٹنگ بیتا۔ میٹنگ ءَ چہ ما ہمے طے کتا کہ اسے دریا بالکل پچیں، کسے اگاں دریا یا کجام بھی روزگار ءَ روتیں، آئی ءَ را اجازت ایں، سوائے سرکلیں گٹ ءَ کہ آ یک غیر قانونی مئے دریا ءِ واسطہ یک عذابے۔ چونکہ آئی ایشی نوٹیفیکیشن بھی جاری بیتا سرکلنگ ءِ گوستگیں ماہن توکا۔ اور زیگینے انچو گوش گوار مارا بیگیں کہ اسے بیپاریاں گوشتا کہ گٹ پچیں۔ اگاں بیپاری اے چیزا ثبوت کنا گٹ پچیں، گڑا اے نوٹیفیکیشن بھی پبلک بکنا، میڈیا بکنا، مردمانا پیش بداراں کہ واقعی گٹ پچیں۔ اور مئے نیما چہ ما اے قانون احترام کنیں، سرکلنگ نیما چہ بھی، اور ڈی سی صاحب بھی ما احترام کنیں کہ آئی وتی فیصلہ سنائیں تا، ما اے فیصلہ بھی احترام کنیں اور دریا مکمل پچیں۔ اگر کسے بھی چاہے مئے بھی اگر مقامی لوکل ماہیگیری بھی، اگر غیر مقامی ناودئی بھی، آئی اگر سرکلنگ گٹ شکار کتا تو محکمہ فشریز اور ڈی سی صاحب بھی ذمہ داری ہیں، اشانی سرا پوری ایکشن بکن اور اشانا بگے ایف I R بکن، چاہے کجا بھی ماہیگیری شکلا بھی۔ اور انشاءاللہ مئے دریا باندا چہ بلکہ انیگ چہ پچیں، کسے ہر جاگہ روتیں، آئینی مرضی ہیں۔ تو البتہ دگہ ایشی و آئی گپاں چہ اسیں گپا را دگہ وڑے رنگ مدیاں، چونکہ مئے فیصلہ زیگے روچ توکا بیتا۔ اچھا، چونکہ مئے مقامی ماہیگیرانی ہمیں انتباہ بیتا، ہمیں مطالبات بیتا کہ غیر مقامی ناودا ما اسے یکے ابھی راضی نہیں، گپ ما ڈی سی صاحب را جتگا بھی، یکے ابھی راضی نہیں، بلے ڈی سی صاحب جو کہ فیصلہ داتا ما آئی احترام کنیں۔ چونکہ اے سیٹ وتی اسے غیر مقامی پرمائے گا کہ برو سرکلنگ بکنے، سرکلنگ پچیں۔ تو البتہ ما فشریز بالا حکامانا بھی گوشیں کہ پوری طور پر وتی گشتی ٹیم تیار بکنے، ریڈی بکنے اور اشانی ہمبراہیا مئے ماہیگیرن نوٹیفیکیشن بھی ایریں کہ گشت پجیگا ماہیگیر بھی دو نمائندہ رو۔ اے گوستگے یک نوٹیفیکیشن ایریں فشریزا۔ اے نوٹیفیکیشن تحت مقامی ماہیگیر نمائندہ جو کہ ہستاں، آیاں بھی گشتی ٹیم ہمبراہیا کسے بھی اسیں سرکلنگا روتیں۔ چونکہ ما گندگ آیاں نیت صرف و صرف ہمیں سیٹانی جو کہ یدار ہستاں غیر مقامی، نیت صرف ہمیشانی کہ سرکلنگ روگ ء بقائیں درساں وتی اسیں جو کہ ماور سسٹم کاراں وتی اسے برگائیں لوگا، بلے اے مردم اسیں سرکلنگ مزید بھی حقایاں، اسے سرکلنگ تیاری بھی کنگا۔ تو ایشی واسطہ ڈی سی صاحب بھی پوری نوٹس بھی زیریشن سرا اور فشریز بھی کاروائی واسطہ وتی گشتی ٹیما با عملہ ریڈی بکن۔ نہ تو اگر اے معاملات چہ بعد اگر ایشاں سرکلنگ کت یا ایشاں گٹ کت، غیر قانونی سرکلنگ کت، تو مارا بھی یک ہستیں۔ ما اے چیز نہ لکھتا نہ داتا کہ ما نی اسے دستبردار ہیں یا مارا کار نیست ہے۔ ما ہمیں نیت داتا کہ غیر قانونی جو کہ سرکلنگ وبا ہے، مئے سرا میں غیر مقامی آرتا، ایشی مکمل پسنی کے توکا خاتمہ بھی بھی، دانکہ ما یک شریں زندگی وتی دریائے توکا بگوازیں کہ ماہیگانی نسل کشی آئی افزائش بھی بھی اور دریا ماہیگا چہ ساریگانا چہ بہتر چہ بہتر بھی بھی۔ اگر ایشاں اے وڑیں کار کت، گورنمنٹ یا فشریز ایشانی سر کاروائی نہ کت، تو انشاءاللہ ما بھی میدان تنیگا یل نہ داتا، میدان گڑا ما بھی ماہیگیر گون ہیں۔ شما تیار ہیں نا؟